سلام كمي تخونو كبرات تخاتاتلتي اف بين استوديو نحجون حصر زبله اقداسن واناون حابري تحيزلكم مسئلقو كسام وداتا مسيصنحكم كتكاتاتلو بخبري يعدم نحجي ناباكم زبلو مدب بار كمتي بقصالي ناباكم كقربو زصناقو تحستو منغستي إثيوبيا بخميو دروناتو زخسرن زلو كساب كندي زاكل درونات كسير لزبل حدش حابريت يحزلكم مسئلقم ندحريت من السلنا قدمي عامت كلت عامت بسنكي حصرت سمويا كبابي شدشت درونات منغستي إثيوبيا ويكا منغستي أبي أحمد كابتق موصاخم زخنا حبيركم يرم أبزوشتي سومنون أب كبابيتات كل أمحرة أبلعلي علاماتات فانو متقعتي ككايدا زوفرا درونات قليان علامن بمسحات أبلعلي جزاء سراويت نايت سرعات ويكا ناي مكلخال إثيوبيا متقعتي كم زفصما معسكرن أصواراتن ناي منغس إثيوبيا كم زعنوا حبيرن يرم حجي دحير زوص حابريتا خا 4 درونات ناي إثيوبيا قاليان كم زتحمششا قاليان أبي كم زأتوا كم زي تفلت ينقر الله سلازي بتغلالا أبزوشتي كبابي كل التعامت دارجا 11 درونات ناي إثيوبيا قاليان أبي كم زأتوا زي تفلت قاليان من كم زتحمششا ترغاقيس الله مالتي اتن شدشت بسنك حصر السمية قبوص الجناب زي مركابن كابتق موصعي كونا خلوا كما عمد كل تعامت كبابي اتن زترفع كبابي حموشتقا أبزوشتي ورحي زتحمششان دهي زتفانين أبز حلف زيناي ويكا حابريتاي أب كل الأمحرة أب لعلي سراويتناي إثيوبيا كومون أصوارنا إثيوبيا دروناتنا إثيوبيا متقعتي كم زكايدا بجيجا جلس لكم نيرم تأنقناتو خاء إيرتران قبسن مسعود عرب بمتحبار زغوبر أو ناي جامين ويكا ناي تلفا سرعات زصعبو مخاريو كقلت صريحم لو مخاء بعلو مكل خال ناي إثيوبيا زوص أو حابريتالو سلازي وتوم نت مكل خال ناي إثيوبيا تأكيبهم زتزرارو بلو إهين مين استبهاللو انت عينت كسارة إيقاتي بوم معاس آبي أمون منكي زغبرنا حابريتالو اتي رغبراي حابريتخا كم زلوو نابخم كوبليه أبوشت زي 10 معلتات 3 درونات بلصقنا تحمشيشن اللوا كبليو تحبريتا أقدبيلنا زلو قصيلو كاب منجتات دبر زيتي حيل أيرن وتهدرو كوماند مكلخال إثيوبيان بسترخب حبريتا مسرت من السودان أبزواسن أب جنبار معراب تغراي كساب حجي 3 درونات بلصقنا تحمشيشن اللوا زي أبزوشت حصير معلتات مالتي كساب علت 15 طري درونات بلصقنا 400 جزيه اب لعل تግራይ بفلاي دما 36 جزيه اب لعلي ارم 7 بتوسخ دما اب وشط السودان بمئتاو اب لعلي معقبيتا زركب سدود حزب تግራይን قطرن ليتن وتهدو دهساس كم زغبرايو زنجر ابز مسرح بعلت كلته ناب 3 طري 2026 زوغح ليتيم واننتن ناي عرب امريت زخنا بچايناوان كيلاتا زتوافرا كلته وينغلونغ درونات اب مونغو حمران برختن كوم اون اب مدره جنت مالت اب درفع كبابن السودان زداوب كبابيم مسمرو عدقن تحمششن اللوا اتن درونات مسودقه شعو منغستي ابي نابت كبابي جزيف وتادرو حيل بموفار نسبر بارات اراريو بمستير ناب دبر زيت حيل اير اغعيزوم أبوشتي هانجر أتيو بمنتاي كم زودقا مرمرا يكايدالو أب مسرح مرمرا أورادقا إذن كلت درونات بلصقنا كاب وينغلونغ نلعلي كبرتن سريت زلوان سرحيت إسرائيل زخونة حانت درونو مسكالو درونات نابت كبابي بموفار صعوقن تخاتاتال اندهساس إنا كايدة كنيوم بعلت 15 طري 2022 أقامشت قنا يغريتا بعلت 15 طري 2026 أقامشت قنام كلن مسآز نبرا وينغلونغن رينبوون درونات كاب معراب تقراين وشت سودانن ناب كبابي شيرن مقلن أبزم لسالو زنبرا اوان اتحانت نبينا زخونة سرحة إسرائيل ناي سيرفيلانس درون مالت ناي سرحة سليان مقاب حبريتان اتتحبابر زنبرت درون هلواتا تفئم شعون شعو دما جنرال بلصقنا زمرحو بهليكوبتر زتحجزه
ብብዝሒ መካይን ሓይሊ ናብቲ ዝወደቐትሉ ከባቢ ኣዋፊሩ ከምቲ ዝሓለፈ እቲ ስብርባራት ክእክብ ሃሶው ክብል እዩ ሓዲሩ ኮይኑ ግና እታ ድሮን ሙሉእ ብምሉእ ስለ ዝተሓምሸሸት ዝረብሕ ስብርባር ኣቕሓ ከም ዘይተረኽበ እዩ ካብ ደብረ ዘይቲ ዝወፀ ሓበሬታ ኣረጋጊጹ ዘሎ ኣወዳድቓ እዘን ድሮናት ብዝምልከት ኣብ ደንበ ብልጽግናን ተሓባበርቱ ክኢላታት ኢምሬትን ቻይናውያንን ስጡም ምስጢራዊ ምርመራ ዝቐጸለ ኮይኑን ክሳብ ሕጂ ጭቡጥ መረዳእታ ክረኽቡ ዋላ እንተዘይከኣሉ ኣብ ክልተ ግምታት ተመቓቒሎም ከም ዘለዉ እዩ ካብ ወተሃደራዊ ኮማንድ ምክልኻል ሃገር ዝተረኽበ ሓበሬታ ገሊጹ ዘሎ ፍርቆም ብኣርሚ ሰብዓ ኣብ መሬት ሱዳን ዝርከብ ሰራዊት ናይ ትግራይ ምዃኑ እዩ ወይ ብሱዳን ጃም ተገይረን እዩ ክወድቃ ክኢለን ክብሉ ከለውን ብወገን ካልኦት ድማ ከምቲ ኣብ ቤሻንጉል ኣብ መዋፈሪ ናይ አርኤስኤፍ ጀነራል ሓምዳን ዳጋሎ ዝተወቕዐት ብግብፂ ወይ ኤርትራ ወይ ድማ ብስዑድ ዓረብ ንጥቃዕ ኣለና እምበር ሱዳን ኮነ ኣርሚ ሰብዓ ናይ ትግራይ እዚ ዓቕሚ የብሎምን ዝብል ቅዋም የስምዑ ከም ዘለዉ እዩ እቲ ምስጢራዊ ሓበሬታ ገሊጹ ዘሎ ቅድም ክብል ኣብ ውሽጢ ኤርትራ ብሸነኽ ቡርየ ዝወደቐት ድሮን ሓዊስካ ኣብዚ ቀረባ ዝወደቓ ድሮናት ብልጽግና 4 በፂሕና ኣለዋ ቅድሚ ከባቢ 5 ወይ 4 ወርሒ እውን ኣብ ከባቢ ቤንሻንጉል ጉሙዝ ሓንቲ ወዲቓ ስለዚ ናብ 5 ዓሪገን ኣለዋ ማለት እዩ ብዝሒ ኣብዚ ውሽጢ 6 ወርሒ ዝተሓምሸሻን ሃለዋ ዘጥፍኣን ድሮናት ናይ ብልጽግና ድሕርቲ ኣብ ዝሓለፈ ቀረባ እዋን ዝተሓምሸሸት ወሳኒት ስርሒት እስራኤል ዝኾነ ድሮን አይአርኤስ ብልጽግና ምርመራን ምጽራይን ክሳብ ዝግበር ኣብ ዝሓለፈ ሰሙን ናብ ትግራይ ብፍላይ ናብ ምዕራብ ትግራይ ኮነ ሱዳን ዝገብሮ ዝነበረ ተኸታታሊ ዳህሳስ ድሮን ጠውጠው ኣቢሉሎም ጠመተ ምውፋር ድሮናቱ ኣብ ክልል ኣምሓራን ኦሮምያን ገይሩ ከም ዘሎ እዩ እቶም ምንጭታት ወሲኾም ዝሕብሩ ስለዚ እቲ ሓበሬታ ነዚ ዝመስል ብተረጋጋሚ ክንሕብሮ ዝጸንሐና ምስጢራዊ ሓበሬታታት ባዕሉ ብልጽግና መስኪርዎ ኣሎ ማለት እዩ ካብ ቤት ጽሕፈት ሚኒስትር ምክልኻል ናይቲ ሃገር ዝወፀ ሓበሬታ እዩ ስለዚ ኣብ ዝሓለፈ እዋን ኣብ ልዕሊ ገዛእ ሰራዊትና ጽዋሩን ብድሮናቱ መጥቃዕቲ ክገብር ዝተረኣየ መንግስቲ ብልጽግና ብሰንኪ ኣጋጢምዎ ዘሎ ናይ ጠለፋ ወይ ከዓ ናይ ጃሚን ጸገም እዩ ኣብ ከባቢ ምዕራብ ትግራይ ወዲቐን ዝበሃላ ዘለዋ እዘን ድሮናት እዚኣተን እውን ክሳብ ሕጂ ንባዕላቶም ትጠንቂ ኣይፈለጥዎን ኣለዉ ካብቲ ኣብ መሬት ሱዳን ዝርከብ ኣርሚ ሰብዓ ናይ ትግራይ ዝተገብረለን ጠለፋ ድዩ ካብ ሰራዊት ሱዳን ዝተገብረለን ጠለፋ ድዩ ብኤርትራ ድዩ ብግብፂ ድዩ ብስዑዲ ሰበስልጣን ብልጽግና ነዚ ግድል እዚ ክፈትሕዎ ኣይከኣሉን ኣለዉ ኣብ ከምዛ ዓይነት መዋጥር ተሸሚሞም ዘለዉ ሰበስልጣን ብልጽግና ከዓ ኣብዚ ሕጂ እዋን 9 ዓመት ምስረታ ሓይሊ ኣየርና ኢትዮጵያ ብዝብል ሰፊሕ ዝኾነ ናይ ባዛር ምርኢት ኣብ ምክያድ ይርከብሉ ስለዚ ምናልባት እዚ ሕጂ ዘካይድዎ ዘለዉ ናይ ኣየር ስርሒታት ካብቲ ማሊ ጀሚሩ ተዘይተጋግየ ካብቲ ማሊ ጀሚር ዘሎ ብዙሓት ሃገራት ዓዲሞም ኢትዮጵያ ጎብለል ናይ ኣፍሪቃ ብሓይሊ ኣየርያ ነፈርትና ናይ ሰማይ ንስርታት እየን ንጸላእቲ እዚ ዘይበሃል ዕንወት ዘብፅሕ ዘተኣማምን ሓይሊ ኣየር እዩ ዘለና ክብሉ ብዙሕ ፈኽረታት ኣብ ምስምዕ ኣብ ምዝርግሖም ዝስምዑ ዘለዉ እንሆ ድማ ሕጂ እውን ናይ ሓይሊ ኣየር ምርኢት የካይዱ ኣለዉ ብዙሓት ሃገራት ዓዲሞም ማለት እዩ እንተኾነ ብሓቂ ወይ ከዓ እቲ ዘሎ ሓይሊ ኣየርና ኢትዮጵያ ነቲ ንሳቶም ዘቕርብዎ መግለፂታት ዝምጥን ድዩ ኣይኮነን ግን ሓይሊ ኣየርና ኢትዮጵያ ኣብዚ ሕጂ እዋን እዚ ዓይነት ክሳራታት ወይ ከዓ ዕንወት እዩ ዝበፅሖ ዘሎ ምክንያቱ ኣብ ልዕሊ ድሮናትካ ኣብ ልዕሊ ነፈርትካ ዝበፅሕ ዕንወት ጠንቁ እንታይ ምዃኑ ክትፈልጥ ተዘይክኢልካ ንቐጻሊ ክጋጥም ዝኽእል ዕንወታት እውን ክትከላኸሎ ኣይትኽእልን ኢኻ ስለዚ እቲ ዘሎ ሓበሬታ ነዚ ዝመስል ኣብ ቀጻሊ ብተመሳሳሊ ወይ ከዓ ብካልእ ትሕዝቶ ክምለሰኩም እየ ኩነታት ናይ ኣሜሪካን ኢራንን እውን ንእግረ መገደይ ካብ ሰዓት ናብ ሰዓት ካብ መዓልቲ ናብ መዓልቲ ኣዝዩ ኣሰካፍ እናኾነ እዩ ዝመፅእ ዘሎ ብዙሓት በረራታት ናብ እስራኤልን ኢራንን ማእከላይ ምብራቕ ብሓፈሻ ተመዲቡ ዝነበረ ተሰሪ ዘሎ ምክንያቱ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ተካይዳ ኢራን እውን ግብረ መልሲ ንምሃብ ብዝብል ኣብ ዝተፈላለዩ እቲ ዞባ ዝርከብ ማዓስከር ናይ ኣሜሪካን ከምኡውን ኣብ ልዕሊ እስራኤልን መጥቃዕቲ ከተካየድ ስለ ትኽእል ሓደጋ ከይበፅሕ ብዝብል በረራታት ብዙሕ ተሰሪ ዘሎ
ብዙሓት መራክብ ውግእ ነፈርቲ ካልእ ባሊስቲክ ሚሳይላትን ኩርዝ ሚሳይላትን ናይ ኣሜሪካ እውን ናብ ኣንፈት ኢራን ኣቕኒዑ ከም ዘሎ ኣብ ዞባ ማእከላይ ምብራቅ እዩ ዝንገር ዘሎ ስለዚ እዚ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ተፈጢሩ ዘሎ ምትፍናን ኣብ መወዳእቱ እንታይ እዩ ክወልድ ብፍላይቶም ኣብ እስራኤል ዘለኹም ኤርትራውያንን ካልኦትን ልዑል ጥንቃቐ ክትገብሩ እናዘኻኸርኩ ነዚ ዝምልከት ሓድሽ ምዕባለታት ምዝህልውን ኣብ ቀጻሊ ናበኹም ኮብልአ ክሳብ ሽዑ ኩልኹም ኣብ ዘለኹም ሞ ሰሰና እዩ